راح تفوت راح تفوتي طبعا. بديت نشوف كيفاش كان غير الممثل تاع الرئيس المترشح مليح. جاب لي ربي ماشي مسموح لكم باش تصوروا. ايوا برك. ايوا علاش؟ يبدو لي صوروني انا كي نفوتي. سما اوتوريزي مسيو. dans le nom tous les trucs. Normal. ايوا هذا تسريح دولي مش غير جزائري. وانا نمثل المترشح. المدير تاعو وهاني جيت ليك نزورك ونشوفك باش لا ما جيتش ليا، جيت انت المركز، انا اللي جيت نصوت وفيها جيت فايت. لاحظت باللي في المكاتب نتاع التصويت كاين موجود غير واحد مراقب، هو المراقب نتاع الرئيس المترشح. لا واذا كان جا لهنا وراح يفطر سي بور سا جي شيرشي ابو بار مسيو لو بريزيدون. اذا كان انا نعطيك الوثائق باللي في كل مكتب راه موجود ممثل ملاحظ تاع السيد علي بن فليس بريزيدون. حضور ملاحظين تيوريك باسكو هنا قالوا لي ما جاوش. لا جاو، نعطيك مثال باللي جاو فطرناهم وكل شيء. شفت اما خير هكذا وتسمع الكاميرا والله نناقشوا ما بيننا. انا عطيت رايي وانت عطيت راي اخر مليح باش يسمع. كاين ممثل هذا يمثل عهد 54 40. اهلا وسهلا. لا بس انت تمثل بوتفليقه. انا شفت واحد يمثل بوتفليقه. لا على مستوى المركز انا كان كورديناتور المركز باسكو في البيروات عندنا. وعندنا كاين واحد الاخت ما خرجت بك تمثل سعد. من حقه يشوف لي زيليمون ديالو هنا، من حقه هكذا ولا لا بصح افيك ان كاميرا باراي. لا بوركوا انكو سا فو جين واش يخلقك؟ واش تخاف؟ هذه راهي انتخابات حره وديمقراطيه، ما عندناش عيوب باش نخبوهم. خلي الامور تبان. سبحان الله مش عيب. يا هل ترى انا نمنع واحد اخر يجي يشوف واش راكم ديروا؟ انتم هنا راكم تراقبوا باش الامور تفوت كيما لازم. سي تو. جا ما حبش يخليني نراقب لكن فيه تجاوزات ثاني في العاصمة، في بوزريعة مش في جهات أخرى على كل حال. ها ومهدي قال لي علاش ما يقول هكا، علاه يقول لنا هكا. قلت له باش يظلمكم. واش من فايده عنده هو كيقول هوريزمون كي على كاميرا. لا قلت له واش من فايده عنده كاين انتيري لا ادير كي سي با كي جيتي لا. De toute façon, il devait s'y attendre. C'est le fief du député. الرئيس اسفين على الباك تعرف يعني نفسروا ليه خير منه. انا تسرعوا لي لاني شوف عندي مجموعه. احنا اسفين جدا، انا اقدر موعدك. والله انا محرج لاني باغي خلاص نريح. الله يخليك. خلاص هون خلاص صبر. سيد علي بالفريس التلفزيون الجزائري يتحدث عن أعلى نسبة مشاركة في الانتخابات الجزائرية، ما رأيكم؟ والله هذا ما تعطيه تلفزيون الدولة، يعني القناة الرسمية للدولة. أنا لدي ملاحظين في كل الولايات وممثلين كذلك لدي الولايات. ما وصلني وما توصلت إليه من معلومات ليس ما تقوله التلفزيون الجزائرية. المهم قبل الإعلان الرسمي عن النتائج ستكون لدي كذلك المعلومات الكافية لأني ممثل في كل مكاتب التصويت وفي كل مراكز التصويت. إذا فاز الرئيس المترشح اليوم، هل تتوقعون نزول الشعب للشارع؟ لا يمكنه أن يفوز على الإطلاق. اليوم؟ لا يمكنه أن يفوز على الإطلاق. تتوقعون دور ثاني؟ لا يمكنه أن يفوز على الإطلاق لأن الشعب في أغلبية ساحقة يريد التغيير. إذن النصر من جهتي لأنني حامل لهذا المشروع. شكرا جزيلا. قول له شملنا كاميرا برك تحت كاين 1 2 3. الانتخابات الجزائرية. ولمتابعة الأرقام التي تصل إلينا حول نسب المشاركة معي على الهاتف
السيد عبد القادر صلاة مدير الحملة الانتخابية. سيد صلاة، هل يمكن لكم أن تقدموا لنا فكرة حول سير الانتخابات؟ L'administration n'a pas assuré le scrutin. Plusieurs membres des commissions communales de surveillance des élections se sont vus refuser l'accès dans des centres de vote sans raison apparente. Une information recoupée affirme et assure que 13 000 voix ont été bourrées dans les urnes d'Alger Centre, de la PC d'Alger Centre. مازال الطعون راهي تتهاتف علينا. Au moins dénoncer. Vous n'exigerez pas l'annulation du scrutin à Alger Centre. Avec on va faire le recours et on verra. Certains bureaux de vote ont été carrément brûlés. Il s'agit notamment de Qsar, Amizour, Berbacha, dans plusieurs localités. Les routes ont été barricadées depuis hier sans que cela n'inquiète outre mesure les chargés de la sécurité, dans la commune d'Azazga particulièrement. Des témoins ont affirmé qu'il y a eu encouragement de leur part pour brûler les urnes. عندنا في ولاية البيض un bureau itinérant. L'urne a disparu. Elle a été retrouvée à 20 h le soir. C'est authentique. L'astuce, c'est de semer en cours de route les représentants des candidats et de partir seul avec l'urne. Et plus grave encore, on a retrouvé des bulletins de Saïd Saadi, de Louisa Hannoun et de Ali Ben Flis jetés dans la nature. La wilaya d'Al Bayad, toujours. Nous avons toujours dit que la fraude était commanditée et que son exécution verrait le jour du scrutin, sous le couvert de certains alibis qui sont la Commission nationale de surveillance des élections et la présence de quelques dizaines d'observateurs pour 40 000 bureaux de vote environ. Vous avez parlé de commission à l'île. Est-ce que vous avez des réponses de cette commission? Est-ce qu'il n'y a pas eu de réponse? Aucune réponse de la commission, aussi bien pour les multiples recours que nous avons présentés pendant la campagne électorale, et ils étaient nombreux, qu'aujourd'hui même, nous avons envoyé plusieurs recours à cette commission qui n'a pas réagi. Les trois candidats. De toutes les façons, je vous rappelle la tentative du ministre de la Justice qui n'a capoté que grâce à la contribution de la presse, que je tiens à remercier et à féliciter. Et le retrait de la circulaire est un aveu du ministre de la Justice. C'est lui qui allait donc apposer le sceau de la légalité sur une fraude nationale. Nous pouvons réagir en usant des voies de droit et les citoyens tireront les conséquences. On va vous le ramener. Je suis l'ancien ministre Brer Hkada. Voilà ce qu'on m'a fait. Voilà ce qu'on m'a fait. Je suis l'ancien ministre d'enseignement supérieur. Ils m'ont frappé, ils m'ont poussé. Regardez comment. Regardez. Voilà la démocratie qu'on nous prépare pour demain. حقروني انا نطلب غير الحق. هذا جيت نطلب على الحق وندافع على الديمقراطيه وعلى الجمهوريه. هذا ما كان. Bouteflika est passé par une fraude généralisée. بالراس وانا قلت هذا جيت على الحق. ان شاء الله. الكوماندار عسلي ومدام عسلاوي احنا سي باسيفيك. ما نحبوش العنف، ما نحبوش حتى ديزوردر. ولكن نحبوا حق الشعب. حق الشعب.
On m'a frappée. J'ai été la première à être frappée par le brouti. Incroyable. Avec des mots, j'ai jamais entendu des mots pareils.